السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا۔ میݙے نال نال رہو، نال نال تہاکوں کہاݨی وی ݙسیندے ہیں تے پندھ وی کچھیندے ہیں۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ سب توں وݙی خبر جیڑھی ہے، او 190 ملین پاؤنڈ کیس۔ جی ہاں، سابق چیئرمین پی ٹی I, بلکہ بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب دے خلاف 190 ملین پاؤنڈ کیس the فیصلہ جیڑھا ہے، کجھ دیر بعد اڄ سݨایا ویندا پئے۔ ہو سڳدے جیڑھے ویلے اے ویڈیو اپلوڈ تھیوے، اوں ویلے فیصلہ سݨا وی ݙتا ڳیا ہووے۔ ٻہوں ساریاں ڳالھیں تھیندیاں پئن۔ پچھلے کجھ ݙینہاں توں 18 دسمبر کوں اے فیصلہ جیڑھا ہے محفوظ تھیا ہا۔ پہلے 23 دسمبر کوں تاریخ ݙتی ڳئی ہے، ول جیڑھا ہے موخر کر کے 6 جنوری دا آکھ ݙتا ڳیا۔ 6 کوں وی نہیں سݨایا ڳیا تے ول جیڑھا ہے ایں کیس the فیصلہ جیڑھا ہے 13 جنوری یعنی اڄ سݨاوݨ دا اعلان کیتا ڳیا ہا، تاریخ ݙتی ڳئی ہے کہ فیصلہ القادر ٹرسٹ کیس we کوں آہدن، 190 ملین پاؤنڈ کیس we کوں آہدن۔ ایں کیس دی جیڑھی تاریخ ہے، او اے ہے جو عمران خان صاحب تے بشریٰ بی بی they اتے 27 فروری 2024 کوں فرد جرم عائد تھئی ہے۔ نیب جیڑھا ہے ٹرائل دے دوران 35 گواہ پیش کیتن، انہاں دے بیانات ریکارڈ تھئن، ول انہاں گواہیں دے اتے جرح تھئی ہے، ول 24 گواہ جیڑھے ہن نیب نے او ترک کر ݙتن، انہاں دے ناں واپس گھن گھدن۔ اہم گواہیں دے وچ سابق پرنسپل سیکرٹری اعظم خان، سابق وزیر اعلیٰ پرویز خان خٹک، سابق وفاقی وزیر زبیدہ جلال۔ ریفرنس دے سماعت دے دوران ترے واری جج وی تبدیل تھئن۔ اے وی ہک اہم فیکٹ ہے ایں کیس the. Reference دے آخری یعنی چھیکڑی تفتیشی آفیسر جیڑھے میاں عمر ندیم ہن، او 38 سماعتیں دے بعد انہاں دے اتے جیڑھی ہے وکیل جیڑھے صفائی دے وکلا ہن، وکلا صفائی ہن، عمران خان صاحب دے وکلا ہن، انہاں نے جرح مکمل کیتی ہے۔ عدالت نے 342 دے بیان واسطے عمران خان صاحب تے بشریٰ بی بی کوں 15 موقع وی فراہم کیتن۔ اے وی ہک ایں کیس نال جڑیا ہویا فیکٹ ہے جیڑھا ݙسݨ ضروری ہے۔ ایویں ایں کیس دے وچ ݙو اہم ملزمان جیڑھے ہن، خاص طور دے اتے شہزاد اکبر، ایویں سمجھو مرکزی ملزم ہا ایں کیس دے وچ، تے فرحت شہزادی عرف فرح خان، فرح گوگی وی کوں آہدن، انہاں کوں 6 جنوری 2024 کوں اشتہاری قرار ݙے ݙتا، کیونکہ او ایں کیس دے ٹرائل دے دوران شامل تفتیش نہیں تھئے۔ ول جیڑھا ہے ظاہر ہے عدالت دے وچ پیش نہیں تھئے، عدالت نے انہاں کوں سمن کیتے تاں عدالت نے انہاں کوں اشتہاری قرار ݙتے۔ عدالت جیڑھا ہے بریت دی درخواست دا فیصلہ وی ریفرنس دے فیصلے دے نال ہی سݨاوݨ دا فیصلہ ݙتا۔ نیب دی طرفوں چھی رکنی پراسیکیوشن ٹیم ٹرائل دے وچ حصہ گھدے۔ ڈپٹی پراسیکیوٹر جنرل سردار مظفر عباسی، امجد پرویز تے ݙوجھے لوگ سرکار دی طرفوں پراسیکیوشن ٹیم دا حصہ ہن۔ عمران خان صاحب دے وکیلیں دے وچوں سلمان صفدر، چوہدری ظہیر عباس، عثمان گل، خالد یوسف چوہدری تے ݙوجھے پیش تھیندے رہ ڳئے۔ کجھ دیر بعد ایں اہم ترین کیس the فیصلہ تھیوݨے۔ احتساب عدالت دے جج ناصر جاوید رانا، جنہاں ٹرائل دے بعد اے فیصلہ محفوظ کیتا۔ او پہنچ چکن اڈیالہ جیل دے گیٹ نمبر 5 دے اتے۔ سیکورٹی ہائی الرٹ کر ݙتی ڳئی ہے۔ لیڈیز پولیس اہلکاراں سمیت ایلیٹ فورس دے تازہ دم دستے وی اینجھے ویلے اڈیالہ جیل راولپنڈی دے ٻاہر گیٹ نمبر 5 دے ٻاہر موجود ہن۔ کہیں ویلے وی اے فیصلہ متوقع ہے۔ اے ہے اڄ دی وݙی تے اہم ترین خبر، جیندے بارے تجزیے تبصرے تاں تھیندے پئن۔ ٻہوں سارے لوگ ڳالھ کریندے پئن کہ شاید ایں کیس دے وچ عمران خان صاحب کوں خاص طور تے میڈیا دے وچ او لوگ تے کجھ سیاستدان وی، فیصل واوڈا تے ݙوجھے، او اے توقع کریندے پئن کہ ایں کیس دے وچ خان صاحب کوں 10 توں 14 سال دی سزا جیڑھا ہے تھیسی۔ گھٹ ودھ 7 سال بشریٰ بی بی، 5 توں 7 سال بشریٰ بی بی کوں وی سزا تھی سڳدی ہے۔ جبکہ ݙوجھی طرفوں جیڑھے عمران خان صاحب دے وکلا ہن تے پی ٹی I دے رہنما ہن، موجودہ چیئرمین بیرسٹر گوہر سمیت، انہاں کوں یقین ہے کہ خان صاحب نے ایں کیس دے وچ کوئی کرپشن نہیں کیتی، کوئی ایہو سواں چیز ثابت کائنی، ایں ڳالھوں او باعزت بری تھیسن۔ ݙوہیں ڳالھیں چلدیاں پئن۔ نہیں آکھیا چھتے اڳوں آپ ݙسن۔ کجھ دیر بعد فیصلہ ہے، عدالت نے فیصلہ سݨاوݨے۔ ظاہر ہے عدالت شواہد ݙیکھ کے فیصلہ سݨویسی، کیونکہ ایں فیصلے توں بعد اگر سزا تھیندی ہے تاں عمران خان صاحب تے بشریٰ بی بی کوں، اگر سزا نہیں تھیندی تاں نیب دی ٹیم کوں وی حق حاصل ہے کہ او ونڄ کے سپیریئر کورٹ یعنی ہائی کورٹ وچ اپیل کر سڳدے ہن فیصلے دے خلاف۔ ݙوہیں تھوکیں کولوں اے موقع موجود رہ ویسی۔ اے سی اڄ دی وݙی خبر اسلام آباد دی، راجدھانی دی۔ 190 ملین پاؤنڈ کیس، اے او رقم ہے جیڑھی برطانیہ دے وچ پکڑی ڳئی ہے۔ برطانوی حکومت نے آگاہ کیتا، برطانیہ دی جیڑھی نیشنل کرائم ایجنسی ہے، اوکوں پتہ لڳا ہک ٹرانزیکشن دا کہ اے رقم جیڑھی ہے غیر قانونی طور تے پاکستان وچوں برطانیہ آئی ہے تے ایندا کوئی ریکارڈ کائنی، ٹیکس ریکارڈ وغیرہ کائنی، تے انہاں نے واپس کرݨ دا آکھیا حکومت کوں۔ تے ول جیڑھا ہے سیٹلمنٹ تھی ڳئی ہے کہ او رقم جیڑھی ہے سپریم کورٹ دے اکاؤنٹ وچ آ ڳئی۔ ملک ریاض جرمانہ ݙیوݨا سپریم کورٹ کوں، ملیر دے وچ بحریہ ٹاؤن کراچی دا جیڑھا ہک کیس آ، اوندے وچ سپریم کورٹ وچ لکھ کے ݙے آئے ہن کہ اساں جیڑھا ہے اے ݙیسوں۔ اے او رقم ہے، او کیس ہے، ایندا فیصلہ آوݨ والا ہے، آ ویسی۔ ول تجزیے تبصرے جیڑھے ہن شام کوں تہاکوں ݙیسوں۔ باقی اپڈیٹ تہاکوں ݙیوں سرینا چوک انڈر پاس تے فلائی اوور منصوبے دی۔ حالی تک کم جاری و ساری ہے۔ ڈیڈ لائن we نیڑے لڳݨ والی ہے۔ اے جیڑھے دعوے کیتے ہن محسن نقوی صاحب نے کہ 5 ݙینہہ وچ فلانی شے بݨ ویسی، ڈھینگڑی شے بݨ ویسی، او دعوے وی حالی تک دعوے ہی ہن، کیونکہ رات ݙینہہ کم چھکݨ دے باوجود معاملہ اتھائیں دا اتھائیں کھڑے۔ کم چھکی تاں پئن، ݙیکھو حالی ڈیڈ لائن I کوئی نہیں۔ اڳلے 10، 15 ݙینہہ چ بݨدے، نہیں بݨدا، اے وقت ݙسیسی۔ کم دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ اے جے ویلے دفتر وچ ونڄݨ والے لوگاں دا رش ہوندے، جیندی وجہ توں ٹریفک سست روی دا شکار وی ہے۔ اے سی راجدھانی دی کہانی جیڑھی اڄ تہاکوں میں ݙسی ہے۔ باقی ڳالھیں شام کوں کرسوں۔ ویندے ویندے تہاکوں ارداس اے کیتی ونڄاں کہ میرا اے ولاگ جیڑھا ہے تساں شیئر لازمی کرے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر the option ہے، لائک the option ہے، کمنٹ دا آپشن ہے۔ تریے آپشن تہاݙے اختیار وچ ہن، تساں تریے آپشن اختیار کر سڳدے ہو، کیتا وی کرو۔ تے نال ایکس جیڑھا ہے، ٹویٹر، اوندے اتے وی ری پوسٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ اے ہے اڄ دی۔ دی راجدھانی دی کہاݨی۔ شام کوں ول ملسوں۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔